ہاں واجہ شفیع محمد، تو اسپیڈ روگا کجانگو؟ ما روگا آں، اشی رحمت بیمار ایں، ما رحمت چارگا روگا آں۔ تو اشی چارگا روگے، ہمیں مرد ترا ڈوباری با پشتا، تو پدا اشی چارگا روگا، تی برائی کن ترا کلاگ بندی۔ پدا اشی چارگا روئے؟ بلے بیماریں، بیمار چارگ نہ ثوابیں۔ مئے محمد صلی اللہ علیہ وسلم آ جنینا چون ظلم کتا، آئی سرا ڈنگر ریتکا، بوچ ریتکا، بلے کہ آ وقت بیمار بی نا، چارگے شو۔ نو مئے محمد صلی اللہ علیہ وسلم آئی چارگا شتا بیمارے۔ نو ای بیمار مسلمانے، تری اگہ مسلمانے بی یا کہ کافرے بی، بلے بیمار بی نا، آئی چارگ ترا فرض ایں۔ تو نیائے گوں؟ من نیائیں گوں، پدا دگہ چکر پدا ترا ذلیل مکن۔ من رواں چارانے۔ سلام علی رحمت۔ وعلیکم سلام۔ شفیع محمد، تو منی چارگا اتکگے؟ ہو، ہو۔ ترا ما انچو شفیع محمد تی پشتا ما پڈا کپتوں۔ تری ما پشتا بازیں گپ ما تی پشتا جا۔ بازیں ترا بد و رد کتا۔ آ مردمانا کہ ما وارینت چارینت، مرچی آ مردم گاراں، ترا کہ ما پشتا با پشتا تی وڑ وڑ ما گپ جا، بلے تو وترا رسین۔ بلے، بلے واجہ رحمت، ما آوڑے مردمے نہ۔ اگہ منا ایکے با پشتا گوشتا، بلے گوشتگی، تا چنچکا گوشی، آخر کارا ود امبا ما آوڑے مردمے نہ۔ ما گپ کم کناں نا، ما مردم چارگا لازم رواں بیمارے گا۔ اے چیزا ہچ دلا پریشان مبی، پاد چونا؟ پاد شکراں، بہتراں۔ ہاں۔ زکیں وڑا چہ بہتراں۔ شر گڑا واجہ رحمت، من رواں دیما کمو کار ہا۔ بس شر۔ شر۔ محمد یک منٹے۔ ہاں۔ محمد منا معاف کن۔ انہ، انہ ترا معاف ہے، معاف کن۔ رحمت ترا معاف ہے، چیز۔ بنند، بنند، تی پاد نہ باں۔ بنند، بنند، معاف ہے، ترا معاف ہے۔ بنند، بنند، تی پاد نہ باں۔